بیننده های عزیز سلام، امید که جور باشید. دیگه خوش آمدید به ای برنامه از مو. کمک خیاطیم کمک نامنظم است، خیر ما جور کم نشد، کمی به تبلیغات بره. خلاصه کم کم کالاهای دیزاین نو کسته باید یک تبلیغات چونه دیگه. دوستای عزیز، ای دیزاین اینیش کولش د خیاطی مردانه یه. کولش. کولم داره؟ آه. دوستا، اینی یخن، اینی گلی یخن، یم کمر، چین کمر، یم آستین، یم چین آستین، یم چین آستین سر بازو. البته ناگفته نمنه، اینی تیکش دیگه چیزه. جورجی دا بشرم؟ جیفون کسته رنگش فرق مونه. آه، جیفونه نه؟ نه. اونو کس دیگه اینی هم پای دامن. خیلی هم قشنگ هم نو بشرم. آه، اونو کسته لباس دراز دو منزله. قشنگ نشان میده. حالا خسته ای؟ ها. دوستای عزیز، گلنگاره که ساده کار کنی یک مصرف بال نه، کات کات کنی یک مصرف بال نه، پای پیرو رو مصرف کنی دیگه مصرف بال منه نه؟ ده دیرشم نه یا. چطور لاله؟ می‌تونی؟ آه، این آشا کسته قیمت ده. یعنی از رخت گلنگار کده آشا از یک قیمت ده. کات کات نه؟ فقط تنها چیزی که تی مصرف شده یخنه. یعنی یخن روی قیمت از تفاوت ایجاد نه؟ یعنی کات کات، کات کات هم روی قیمت تفاوت ایجاد نه؟ یعنی چی رقمه؟ ایش هم آشا پایش خورده. ای از خود رخت گلنگار کده یا آشا قیمت؟ آشا باز تفاوت ایجاد نه دیگه، یعنی قیمت میشه دیگه نه؟ یعنی پای دامن آشا از برج ازی یخناک ده، ای یخناک قیمت ده. یا یخناک آشا خورده، یخن آشا خورده. باز اینی یخنش دیسکو گه، از این یخناک ده، ای گران تمام میشه. پای دامنش کسته آشا داره، اما یخنش دیسکو گه. متره؟ کند افغانی است، دیسکو گه. استاد، تفاوت از این قد از این چند، چقدر میاد نظر تو؟ 2000، 2500 میاد. خلاص، 2500 تفاوت قیمت میاد. آبا شهرام، چقدر میاد تفاوت قیمت چی؟ 2500 روپیه. گفتم نه، از این رخت گلنگار کده ای آشا از یک قیمت ده. مترانه شما. یعنی ازی کسته، ای هم فقط یخنش آشا است. آشا هر رنگ شما انتخاب کنیم، آشا شما مو رنگ میده. اینا سه کنیم یخنش. ای آینه داره دوستا، ای هم بی آینه، یعنی آردو. باز ای کسته چادرشه، چادرش هم رنگ سفید. بخیر چی چادر داره؟ همه چادر داره؟ خب، یعنی ایش دراز جور شده، یا چی؟ یا کمک ارزان تر تمام میشه. اگر کات کات نمکد بیخی ارزان تمام میشه. چی یک جوره این رقم چی جور کنه، چی دو جوره ای ساده جور کنه، اونو قدر هزینه داره یا. خب، این از بار یخن چی منظور؟ از بار یخن، ها، یخن از با گرانه. خب، این از آن است، چون یخن هم نزده نه؟ آه، ساده بفته. خب، چادر پاتیه یک. شلوارش نه، شلوار داره دیگه، نه؟ شاید، آه، بیخی. شلوار داره، برنده نظرم شلوار نداره. خب. به شهرام، این چی رقمه؟ ایشم سکه خورده، خوبه، قدر بدگفتنی نیه. خب، این سکه هم تفاوت ایجاد نداره قیمت؟ آه، نه، نه. سکه هم سه رقمه، یک رقمش ده پوست نمایه، یک رقمش زنگ می‌زنه، یک رقمش خوبه که اون خوبهش که بد نیه، متوسط چیه. یعنی متوسط سه آبه شهرام، به خاطر کالا نهایش بشه شش شوی، نه؟ شش شوی و سکه رو دیگه چیز کنیم دیگه. شاید نمی‌زنه مردم، یک یک دفعه مبشه. اما یک دفعه هم بوشه آدم را. یعنی بگاه آبه شهرام فقط یا کلا از دکاندارایه. خب، گفتم که گلنگار بارانه دیگه. یعنی یخنش ساده دوستا، آینه نداره مثل دیگه، اما دیزاینش متفاوته. یعنی کسا یخنش سکه داره، هنوز سکه شنده نشده. نشده، یعنی هم سکه شنده نشده. یعنی باز یخن دیگه هم متفاوته. بین از این یخن ها هر کدامش که شما انتخاب کردید، اسکرین شات کید، به مادر شهرام رایی کید، بخشش از همون مدل جور مونه. یکی تبلیغات آمد، اپسیش برون شد دوستا. اینی هم شکایت ده. زرد، زرد لیمویی. یخن سکه رنگ لیمویی. اینیش کسته یخن ساده رنگ لیمویی. باز تفاوت در قیمت اندکی وجود داره. باز اینی یخن شیشه آشه رنگ لیمویی. اینیش باز دامن شی کسته آشه، یخنم ساده. آشه. اما آشه دار. خیلی خوش آمده نه ماشین. سی کنین نه، چهار رقم، پنج رقم لیمویی با پنج دیزاین. دوستا، جای آبه شهرام میگه ما تبلان برم اون میکروفون خیلی میشماره. نه. تو خسته معلوم میشی دیگه. اینی این دوستا، سی کن، یک رقم یخن، ای دو رقم یخن، اینی سه رقم یخن، ای چهار رقم یخن، اینی هم پنج رقم یخن. اینه دوستا، لیمویی. باز اینی زی درازه، اینی کسته کوتاه اما دامن آشه داره. اینی دامن کسته کات کاته یا هر سه‌ش کات کاته. اینی هم امو رقم. اون یخنا را دیدین، طبق میل خود خو می‌تونین سفارش بدین. نه تو مر میکروفون است پیش یخنا مارا. خوب راید من. دوستا، اینیش کسته اندیدن سکن آشه دره، اما اینیش کات کاته، ولی هر دو سرخه و چادرش هم این رقم جیفونی سفید اینتر چیز زیده، دورش ره نوار زیده. باز اینی یخن شی آشه داره. دوستا، اینیش کسته ساده. هر کدامش که شما انتخاب کنین و همو دیزاین و شکل مو بخش شیم آماده. دوستا، اینا دو دامنه. البته دو دامنه که جدید آمده ده بازار به نام خینه‌ای، اینا دیزاین جدیده. اینا خینه‌ای تقریبا نسواری شکله، زیاد روشن نیه. یعنی نقشه‌ش خوب سی کنین، این نقشه پای دامن، گل، دامن دوم و یخنش هم اینی رو میگه چاکلیتی، وطن چاکلیتی میگه و پاکستان تایی میگه. امی سوده یا خودگان شما امی دیزاین طرح کدین؟ خب دوستا، این طراحی خود خیاطی از مویه. دامن شلوار، پای شلوار و تکیش هم از این استفاده شده. این هم دامن خود پیرن که این رقم آشه زیده شده و چادرش هم از رنگ خود شی این رقم آشه زیده، آشه رنگ پای دامن، سیل کن دیگه. باز زیر انزی کسته چی دره، آستر دره و اینم یخنشه. این کاملا طرح جدید دوستا، می‌تونین سفارش بدین، هر رنگش احتمالا موجود دیشته شه دیگه. اینی کسته دوستا رنگ سفیدی یخن دستی گراف است که چقدر قشنگه. و به شهرام را گفتم بابا ما امشو خیلی خسته، پایش دی بیگو خطا شده درد منه، متاسفانه نتونست که ایره موپشید و یک نمایش می‌داد بخش شیم، اما خیلی قشنگ میه دیگه. اینی سند فهم تا اینجا بود دیگه، اینی هنوز نرفته خوندهش نه، یعنی ارسال نشده، نبرده دیگه. اینی کسته نمفهم بخش از کی جور کده مادر شهرام. یعنی طرح و دیزاین برای مادر و دختره. نه، یعنی آستین چیه دوستا؟ آها. نه، یعنی یخنه، یخن چند ساده، فقط واسکت نداره، نمیا؟ واسکت هم داره دوستا. این طرح و دیزاینی خود دکان از مویه. ما یک دانه از این جور کدم، نفر در نظر شی آمد که از من نیه، نپوشید. گفتم باید نپوشید. حالا یه دیزاین بلده مشتری جور کدم. دیگه اینی هم گلنگار که البته یخن چند سکه زده نشده. دوستا، جوره شیشه دو منزلش در دکان منده. قیمت خیلی مناسبه، خیلی مناسب. شاید می دکان از مو نخریده که زوکر؟ این می از دکان از مو خرید. جوره ازی منده، اما دو منزله از این قشنگتره. عزیزا اگر مایل سره، این قد از او یک قیمته. بخیر پول روان کن که بخش شیم یک طرف و بیلم خیلی زیبا معلوم میشه. مفت چی باز بی ارزش میشه، اموتو نیه؟ حتی هدیه کادو اگر می‌خریم مفت ریی کنی، او بی ارزش میشه. باز اینی ازی خیلی قشنگه دوستا، سی کنی اینه پای دامن چرمه، دیگه پایین‌تر از چرمه که استه بسیار هم منظم چین خورده. دیگه اینته می بالا کمر را سی کن، چین کمر، باز آستینا را که استه جیفون زیده و با نوارهای چرمه، یخن هم که استه آشه، امو رقم دو دامنه در کنار شی. دیگه اینی بود از تبلیغات امشب از ما دوستا. ما یک ویدیوی خیلی آرام سر تا سر بگیرم، ببینید، سی کید که از دور چی چیزایی ده اینجی مو ایشتیم. انتخاب شما، ارسال تا دم منزل، خانه مادر شهرام.